حضور ملت حصہ ہشتم پارٹ 8 اے فرزند صحرا سحر گاہاں کے روشن شد درو دشت صدا زد مرغ از شاخ نخیلے فروہل خیمہ فرزند صحرا کہ نتواں زیست بے ذوق رحیلے عرب را حق دلیل کارواں کرد کہ او با فقر خود را امتحان کرد اگر فقر تہی دستاں غیور است جہان رات ہو بالا تواں کرد درا شبہا خروش صبح فرداست کہ روشن از تجلی ہائے سیناست تنو جا محکم از باد درو دشت طلوع امتاں از کوہ صحراست